السلام علیکم ملک عنایت اللہ، خیریت ہے؟ ٹھیک ٹھاک ویر، ہݨ توں اللہ پاک راضی ہووی۔ کیا پروگرام ہے سویرے دا؟ ہݨ لوگ تیار ہن؟ بس پروگرام ہی وے ہے، تیرے سامݨے کم انشاءاللہ بس اینڈ تے آیا کھڑے۔ جی ہاں۔ 8:45 تے جو بھئی اڄ مک ویسی۔ جی ہاں۔ ساکوں اڄ نہیں مکدا ریزا، فجر کوں تقریباً مٹی والا سارا کم انہاں the clear تھی ویسی۔ جی ہاں۔ پہلے تاں کل ساکوں آکھے نے پروگرام ٻئی ݙیہاڑ دے اتوار دا کیتی کھڑے بھئی اتوار تے پاݨی چھڑیسوں۔ جی ہاں۔ بس ہے ایویں یا اتوار تے چھڑیسن یا سوار تے چھڑیسن انشاءاللہ، انہاں ݙو ݙیہاڑاں چوں ہک ݙیہاڑ ہے۔ اللہ دے حکم نال انشاءاللہ۔ بھلا لوگ جیڑھے تیار ہن بھئی خرے تے پروگرام ہے، او یار جیڑھے پاݨی چھڑیسن اوں ݙیہاڑ اتوار تے چھڑیسن، اتوار تے کریسوں، جو سوار تے چھڑیسن تاں سوار تے کریسوں۔ السلام علیکم مارکا، اے ݙیکھدے پئے تہاݙے سامݨے کھنڈ دا کم حالے تک پئے تھیا، جیڑھی وجہ کول اے لیٹ کرویندا پئے ملک صاحب، تاں ایں وجہ کول لیٹ کریندا پئے، کم تہاکوں ݙسدا پئے کھنڈ دا بچا پئے۔ تاں اے ساری ݙیہاڑ ملک اتھائیں ورائے ویندے، شودا انتظار کریندے۔ ہݨ تہاݙے سامݨے جیڑھی پٹڑی نظر آندی پئی ہے، ایہا پٹڑی اے جتھاں رولا کھڑے، ایندے مطابق ایہا پٹڑی توڑ تک ویسی۔ اے نظر آندی پئی نے، اے پٹڑی توڑ تک ویسی، اوندے بعد اے جیویں ولا صفائی تھئی پئی ہے، ولا ایندی ساری صفائی تھیسی۔ ہݨ ݙیکھ سڳدے وے، اساں کجھ نہ آکھ سڳدے، ہک ہی ݙیہاڑی ایکسیویٹر صاف کریندی ہے، ݙو ݙیہاڑاں کریندی ہے، تاں کم از کم اے 2.5، 3 فٹ اے تہاݙے سامݨے ٹریکٹر ٹرالی آندی پئی ہے، تاں ایں ٹرالی دے مطابق حالے اے پاسا بھرݨے نے۔ تاں اے اڄ ولا نہر اچ لائے ڳیاں، نہر دے وچ تہاکوں سارا نظارہ ݙکھینداں، نہر دا کیا حساب ہے، نہر دا کیویں شاپر لڳسی، اے تہاݙے سامݨے نظر آندا پئے نے۔ حالے تک اے دل دل پئی ہے تھئی، اے جے تک دل دل سکدی نی، اے تہاݙے سامݨے ݙیکھو بندہ کھبدے، اے پتھر وچ ݙسدے نے، اے پتھر پئن تاں اے پتھر صاف تھیسن، اوں ویلے صاف تھیسن جیلے اندر مشینری وڑ سڳسی۔ تاں اے تہاݙے سامݨے ساری صفائی تھیسی۔ اے ایں وجہ کول تہاکوں اندر گھن کے آیاں، لوک آہدے پئن یار بھئی پاݨی کیوں نہیں چھڑیندے؟ تاں ایہا وجہ ہے، پاݨی ایں وجہ کول نہیں چھڑیندے جو بارشاں لاہندیاں رہن، انہوں نہر دا پاݨی چھوڑیا نے، ایندے اچ اتنا پاݨی رہ ڳئے، چریاں مار مار کے اے پاݨی نہ سکائے۔ اے پاݨی ݙیہدے پئے وے سارا، حالے تک وی پاݨی پئے تھیا۔ ایندے وچ کیویں ایکسیویٹر ولسی، کیویں ݙے کے پتھراں دے چماں پئن تھیاں۔ بندہ وچ ایویں نہیں وڑ سڳدا، کیوں جو تلے پہلے بیڈ ایں جا تے پاݨی وہندا رہیے، بیڈ بھراں تھیا پئے، تاں بندہ ایویں کھبدے۔ تاں تہاݙے سامݨے ݙیکھو میں کنی کنی تے وداں تھیا، اے سارا پتھر پئے، روڑا پئے، وچ ککرا جیڑھے صفائی کریندے رہے ݙیہدے پئے، اے کل وٹا پئے، اے کم از کم 800 فٹ دے وچ انہاں صفائی کرݨی ہے۔ جے تک اے صفائی نہیں تھیندی، اے تک شاپر نہیں لڳ سڳدا۔ شاپر اوں ویلے لڳسی جیلے اتوں ایندے اچ بندہ وڑسی، بندہ وڑسی، ایندے اچ صفائی تھیسی، مشینری نال صفائی کریندن، ایویں بندیاں نال صفائی کریندن۔ ہݨ تہاݙے سامݨے نظر آندا پئے، کل ایندے وچ پتھر آئے، پاݨی جو چھوڑے نے وچ جیڑھا پروں پتھر کھڑا ہے، او سارا رڑھ کے ایندے وچ آ ڳئے۔ تاں ہݨ ایندے شاپر لڳ نہیں سڳدا، مجبوری ہے، ایں وجہ کول اے ڈیلے کیتے نے۔ تاں اے ہݨ مشکل ایہا وی آندی پئی۔ ہݨ تہاݙے سامݨے کل چریاں مار مار کے انہاں پاݨی کٹھا کیتے، اوندے بعد ݙو ݙیہاڑاں پیٹر لیندے رہن، وت وی پاݨی نہیں سکا۔ اے تہاݙے سامݨے نظر آندا پئے، اے پاݨی حالے تک آندا پئے۔ تاں اے تہاݙے سامݨے انہاں خشک مٹی ݙے کنوں سٹی، لیکن وت وی نہیں تھیندا جو بھئی ݙیکھ انہاں خشک کیتے، اتوں صفائی کیتی نے۔ تے کل وچ پتھر ہے، روڑا ہے، وٹا ہے، ݙیکھ پاݨی دے جھک اچ کھڑن۔ شاپر ایویں تاں لڳ نہیں سڳدا جے تک ایندی صفائی نہ تھیسی، لیول نہ تھیسی۔ اوندے بعد اے جیڑھا انہاں دا جیڑھی جا تے شگاف ترٹا ہئی، ایں جا کوں لا کے سامݨے اوں جا تک اے سارا اے ݙیکھو ہݨ پاݨی تاں کھڑے تھیا۔ ہݨ تہاکوں ݙکھیندے پئے ہیں سارا شگاف۔ اے شگاف سارا اے او رولا کھڑے، ایں رولے کول انوں ایویں لڳا سے، انوں ایکسیویٹر کھڑی ہے۔ اے سامݨے ایکسیویٹر ٹریکٹراں تک اے ساری کوں ولا اے صفائی کریسن۔ صفائی کر کے درویشی کرویسن، اے ݙو ݙیہاڑاں لڳدن، 3 ݙینہہ لڳدن۔ اے سامݨے جتنا کھڑے، اے سروے انہاں کرݨی ہے، ایندی درویشی کرݨی ہے، اوندے بعد شاپر لڳسی۔ پچھوں شاپر، اے ہݨ ݙیکھ تہاݙے سامݨے اتھاں نہر دے وچ پاݨی وی پئے، مٹی وی پئی ہے، پاݨی انہاں چریاں مار مار کے اتنا کٹھا کیتے ٹھیکیدار، اوندے بعد صفائی کیتی نے۔ ہݨ اے سامݨے تہاکوں اے جیڑھی جا تے رولا آندا پئے، ایکسیویٹر دے پچھوں اے ساری بھراں کرݨی ہے۔ ݙیکھو، 4، 4.5، 3 فٹ تے لازمی بھراں کرݨی ہے۔ اے بھراں ایویں نہیں ہوندی جو بھئی ہکے لنگے بھراں کر، ایندا طریقہ کار ہوندے، لتڑیندن، کٹ کے وا ٹیسٹ تھیندے، اوندے بعد اے شگاف پئے، جیڑھا جا شگاف وݙا پئے۔ ایکسیویٹر کھڑے، ایں جا کوں لا کے اوں شگاف تک مکمل حالے بھرݨے نے، ولا بھریج ویسی، ولا کٹنگ تھیسی۔ اے ہر کم تھیندے ٹیکنیکل، انہاں دے انجینئر ہوندن صحیح طریقے نال۔ ہݨ تہاݙے سامݨے ساری ݙیہاڑ دی پراگریس، ہݨ تہاݙے سامݨے گریڈر آندا پئے، اے لیول کر کے آسی، وت ایندے بعد ایندے تے رولا چلسی، رولا چل کے وت ایندے بعد وت مٹی پوسی، وت ٹرالیاں چلسن۔ اے ساری ݙیہاڑ دا تہاکوں پروگرام ݙکھیندا پیاں۔ ایکسیویٹر رستہ بݨائے، ولا اے صفائی کریسی۔ ایندے بعد اے تہاݙے سامݨے نظر آندا پئے، اے جا حالے اونویں پئی ہے تھئی، تاں اے انوں ہی کم چلدا پئے۔ اوندے بعد اے ݙیکھو حالے تک وچ پاݨی کھڑے تھیا، تاں سارا تہاکوں نظام ݙسیندے پئے۔ ݙیکھ کے حالے کم از کم اے ہݨ بندہ ویندا پئے، بندے کولے شگاف حالے جھکا پئے 4 فٹ، تاں ایندے وچ چار پنج دفعہ تاں اے کم از کم ایندے وچ مٹی پوسی۔ تاں او پاسا ہی بھری جاسی، ہݨ ایں جا کول ݙیکھو، اوں جا کول۔ وت اوندے بعد تہاکوں میں اینوں پچھوں گھن آیا، تاں اپݨے گریڈر دے پچھوں۔ اے ݙیکھ سڳدے وے، 4، 3.5 فٹ اے ایں نہر دے برابر جتھاں اے ٹریکٹر ودے، اینوں ݙیکھ، اے بیلے برابر تھیسی۔ اے ایں وجہ کول اے نہر پاݨی جیلے چھوڑیا نے، ایکوں کھاداس۔ کھاداس، اوندے بعد اے ݙیکھ، ہݨ میں پچھوں نہر تے ولا والا تہاکوں سارا نظارہ ݙکھیندا پیاں۔ تساں کݙہیں وی، اے ہݨ 15 نمبر گیٹ تے پہنچ ڳیاں، اوں یار لوک آہدے پن یار بھئی ہک گیٹ لڳے نے، اے ݙوہیں گیٹ لڳے کھڑن۔ تاں ݙوہیں گیٹ لڳے کھڑن، اوندے بعد اے نہر دے نال اڳوں اڳوں صفائی کیتی نے۔ اوندے بعد سݨدے پئے جیڑھی وݙی مشین آوݨی ہے، ݙیکھ تہاݙے سامݨے مٹی پئی ہے تھئی، او وݙی مشین آسی، مٹی وی کڈھسی، صفائی وی کریسی۔ اساں سارا نظارہ تہاکوں ݙکھیندے ہیں، لیکن تساں فالو اور شیئر نہیں وے کریندے۔ بالکل میکوں مایوس کیتی پئے وے۔ لوک ٻہہ تھن، کوئی وی ویڈیو نہیں بݨیندا۔ اے ݙیکھ ہݨ ولا ایں جا تے پہنچ آئے، اتنا پھر کے ولا اوندے بعد اے ہݨ تہاݙے سامݨے اڳے رولا گریڈر کر ڳئے، تاں ہݨ پچھلا ٹائم ہے، ہݨ وت اے ہݨ مٹی پیندے پن۔ مٹی پا کے اوندے بعد اے سامݨے ݙٹھے نے ٹریکٹر نال اے ہکو جئی کریسن، وت ایندے تے رولنگ کریسن، لتاڑیسن، اے تہاݙے سامݨے نظر آندا پئے۔ اوندے بعد اے ݙیکھو، اے اوں جا تے آ ڳئے جیڑھے پاسوں نے میاں خیلاں دا کیمپ لڳائے تے مولانا صاحب والیاں دا کیمپ لڳائے، تاں اے او پل دا لما پاسا ہے۔ ݙیکھو، ایں پاسوں اے کم چلدا پئے، اے صفائی شفائی کریندے پن، اے پاݨی نال کوئی تعلق نہیں ہے۔ بعد وی صفائی اتے وی تھی سڳدی ہے، تلے وی تھی سڳدی ہے۔ اے تہاݙے سامݨے اے ولا ٻنی بݨیندے پن جو پاݨی نہر دے وچ نہ ونڄے۔ اے سارا کم ٹیکنیک نال کریندن۔ اوں ساری ݙیہاڑ اساں تہاکوں ایں وجہ کوئی ویڈیو نہیں بݨائی جو ساری ݙیہاڑ دا پروگرام اے تہاݙے سامݨے نظر آندا پئے۔ حالے تک اے افسر سارے موجود ہوندن، کم کرویندے رہندن۔ تاں اساں آئے ہیں تے سٹارٹنگ تے کم کیتے، تاں اپݨی موٹر سائیکل، اپݨے خرچے تے یقین چا کرو، 650 روپے دا ہک ݙیہاڑ دا تیل لڳدے۔ پیکج آئی ݙیہاڑی لڳدی ہے، لیکن جیلے میں گھر پہنچداں، 6000 آدمی ݙٹھے پئے ہوندے، تاں یار 20 آدمی شیئر کیتی پئے ہوندے، زیادہ ݙیہاڑ یار شیئر کریں تاں 100 آدمی، ہر بندہ یار شیئر کیتا کرو۔ تے کمنٹ دے وچ کش لکھ چھوڑی کرو یار، کوئی حوصلہ افزائی کرو یار، میݙے نال میݙے چینل کوں فالو کرو، آپ کرو یار، ساتھیاں کوں آکھو یار، ساری ݙیہاڑ اپڈیٹ ساکوں غریب بندہ ݙیندے، تاں ایہ تہاݙی محبت نہ ہوئی تاں ساݙے کول تاں ہتھ کھڑے ہوسن یار۔ کم از کم کجھ تاں سوچو بھئی، ساری ݙیہاڑ ہر بندہ یار بیان ݙیوݨ واسطے تیار نہیں ہوندا۔ کم انہاں کول بھئی یار، بھئی اساں کیا کروں، روزانہ دے اتوں مصیبتاں آ ونڄن، کہیں ویلے کیڑھی تکلیف ہے، کہیں ویلے کیڑھی تکلیف۔ تاں ایہا مہربانی ہوسی تہاݙی، جیڑھا بندہ ویڈیو ݙیہدا پئے، اے مکمل ݙیکھ کے شیئر کر چا۔ جیڑھے بندے سنگتاں کول توں 10، 10 آدمیاں کوں آکھ چا، 300 بندے دی میکوں ضرورت ہے، 300 آدمی لائک اور فالو کر ݙیو، مہربانی ہوسی۔